ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن كۈلۈشىمىز، ئەدەبىياتىمىزنى قوغدايلى ماۋزۇلۇق لېكسىيە سۆزلىرىمىز بۈگۈن چىسلاغا 2026-يىل 2-ئاينىڭ 23-كۈنى، ھەپتىگە دۈشەنبە، ۋەتەندىشىم. بۈگۈنكى ماۋزۇلىرىمىز دەيمىز-دە. يۇقىرىدا بىز سۆزلىگىنىمىز نېمە ئىدى؟ بىرى ئەسەرنى باھالاشتا ئەسەرنى تەتقىق قىلىش، ئاپتورنى تەتقىق قىلىش بىلەن بىرلەشتۈرۈش، ئۇنىڭدىن كېيىن ئوقۇرمەنلەرنى تەتقىق قىلىش. بۇنىڭ ئىككىنچىسى بۈگۈن ئوقۇرمەنلەرنى تەتقىق قىلىش. بىر ئەسەرنى تەتقىق قىلىش ۋاقتىدا ئەۋۋەل ئاپتورنى تەتقىق قىلىش، ئەسەرنى تەتقىق قىلىش، ئەمدى ئوقۇرمەنلەرنى، ئوقۇرمەنلەرنىڭ مەيدانىدا تۇرۇپ، بىر بەدىئىي ئەسەرنى ئوقۇيدىغان كىشىلەرنىڭ مەيدانىدا تۇرۇپ تەتقىق قىلىش. بۇنىڭدا ھەر بىر كىتاب ئوقۇغان ئادەمنى تەتقىق قىلىپ، باشقا ئېلىپ چىققىلى بولمايدۇ. يەنى شۇنىمۇ تەنقىدچى ئۆزىنىڭ كۆزىتىش دائىرىسى، ئۆزىنىڭ ھېسسىياتنى ئىشلىتىش، ئۇقتۇرۇش دائىرىسى، ئۆزىنىڭ ئىقتىدارى ۋە تەسەۋۋۇرى دائىرىسىدە تۇرۇپ، بۇ ئەسەرنى ئوقۇغاندا مۇشۇنداق دەيدۇ، بەلكى ئۆزىنىڭ ۋۇجۇدى ئارقىلىق ئىككىنچى بىر ئوقۇرمەننىڭ ئۈستىدىنمۇ ھەم ھۆكۈم چىقىرالايدۇ دېگەن گەپ. چۈنكى بۇ بىر ئەسەرنى ئوقۇۋاتقان ئادەم ئىككىنچى بىرسىنىڭ ئالدىغا بېرىپ، سېنىڭ بۇ ئەسەر توغرىسىدا تەسىراتىڭ نېمە، سېنىڭ بۇ كۆز قارىشىڭ نېمە دەپ سوراپ يۈرىدىغان قائىدە يوق، ۋەتەنداش. شۇنىڭ ئىچىدىمۇ نېمە گەپ؟ ئايرىملىق، ئايرىملىق، ئومۇملاشتۇرۇش. ئومۇملاشتۇرۇش ياكى ئومۇمىيلىق ئىچىدىكى ئايرىملىق، يەنى ئايرىملىق ئارقىلىق ئومۇمىيلىقنى ئەكس ئەتتۈرۈش. بۇ يازغۇچىنىڭ تىپ يارىتىش ئۇسۇلى بولغاندەك ھەم تەنقىدچىلەرنىڭمۇ باھالاش، پىكىر قىلىش ئۇسۇلى بولۇپ ھېسابلىنىدۇ، ۋەتەنداش. ئەمدى بۇ يەردە ئوقۇرمەنلەرنى تەتقىق قىلىش. ئەنئەنىۋى تەنقىد ساھەسىدە ئوقۇرمەنلەرنى تەتقىق قىلىش خېلى دەرىجىدە ئومۇملاشقان بىر ئىش ئىدى، دەيدۇ. بىزدىمۇ بار، باشقا ئەدەبىيات ساھەسىدىمۇ بار ئىش ئىدى. ئەدەبىي تەنقىد بەدىئىي ئەسەرنىڭ ئوقۇرمەنگە قانداق تەسىر قىلغانلىقىنى، مۇنداق ئېيتقاندا، ئوقۇرمەننىڭ بەدىئىي ئەسەردىن قانداق تەسىرلەنگەنلىكىنى تەتقىق قىلاتتى. بىز باشتا ئېيتتۇققۇ، بىزنىڭ يېزىپ كەلگىنىمىز ھازىرغىچە تەسىرات ماقالىسى. بىز تېخى ئوبزور تىلى ياكى ئۇقۇملاشتۇرۇلغان ئوبزور تىلى ياكى كاتېگورىيە دەرىجىسى كۆتۈرەلەيدىغان ئوبزور تىلى ئاساسىدا ئوبزور يېزىپ باقمىدۇق. ھازىرغىچە ھېچكىم ئۇنداق ئوبزور يېزىپ باقمىدى. ھەممىمىزنىڭ يازغىنى پەقەتلا تەسىرات ماقالىسى دېدۇققۇ. ئەنە شۇ تەسىرات مانا. تەسىرلەنگەنلىكىنى تەتقىق قىلاتتى. نەزەرىيەچى ئېمىلى دىكسون پۈتۈن بەدەننى تىترەشكە ئېلىپ كېلەلمىسە ياكى مېڭىنىڭ مەۋجۇتلۇقىنى ھېس قىلدۇرالمىسا، مەن ئۇنىڭ شېئىر ئىكەنلىكىنى بىلمىسەم، دېمەك، بۇ ھەقىقىي شېئىر ئەمەس. كۆردىڭىزمۇ؟ بىر پارچە شېئىر قويۇلغان تەلەپ. ئوبزورچى ئېمىلى دىكسون بىر پارچە شېئىر قويغان تەلەپ قانداقكەن؟ قارا، بىر ئاڭلىۋېتىڭ، شېئىر قانداق بولىدۇ؟ پۈتۈن بەدەننى تىترەشكە ئېلىپ كېلەلمىسە ياكى مېڭىنىڭ مەۋجۇتلۇقىنى ھېس قىلدۇرالمىسا، مەن ئۇنىڭ شېئىر ئىكەنلىكىنى بىلمىسەم، دېمەك، بۇ ھەقىقىي شېئىر ئەمەس. ئوبزورچى خەنس مۇنداق ھېسابلىدى: مېنى ھېسسىيات ۋە سەزگۈنىڭ ئىچىگە تاشلاپ قويالايدىغان شېئىر ئوقۇشقا ئەرزىيدىغان بىر پارچە شېئىردۇر. شېئىردا ھېسسىيات بولۇشى كېرەك دەپ تۇرىمىزغۇ، داۋاملىق كونا تەكرارلايمىز. شېئىردا ھېسسىيات قانداق بولىدۇ؟ بۇنى نەزەرىيە بىلەن، تىل بىلەن ۋە ياكى باشقا تەسۋىرىي جۈملىلەر بىلەن ئىسپاتلاپ بېرەلمەيسىز، چۈنكى ئۇ ھېسسىيات دەيمىز، كونكرېت نەرسە ئەمەس، قولغا چىقىدىغان. ئۇ مەنىۋىيەتتىكى بىر خىل مەنىۋى ھادىسە. مەنىۋىيەتتىكى بىر خىل مەنىۋى ھادىسە. ئۇنىڭ كونكرېتلىقى بەدىئىي ئەسەرلەر، تەسۋىرىي جۈملىلەردە، بەدىئىي ئەسەرلەردە، شېئىرلاردا، تەسۋىرىي جۈملىلەردە ئوتتۇرىغا چىقىدىغان ھادىسىدۇر. بەدىئىي ھادىسىدۇر. نېمە دەيدۇ؟ خەنس نېمە دەيدۇ؟ مۇنداق ھېساب مېنى ھېسسىيات ۋە سەزگۈنىڭ ئىچىگە تاشلاپ قويالايدىغان شېئىر ئوقۇشقا ئەرزىيدىغان بىر پارچە شېئىردۇر. ئوقۇرمەننىڭ تەسىراتىغا ئاساسلىنىپ، شېئىرغا باھا بېرىدىغان مېتودنى نەزەرىيەچى ۋىلموس تەسىراتنى خاتا ئورۇنغا قويۇش دەپ ئاتىدى. دېمەك، مۇشۇ تەسىراتنى خاتا ئورۇنغا قويۇش، يەنى باشتا نېمە دېدۇق؟ ئىلھامنى خاتا ئورۇنغا قويۇش. مۇشۇنداق خاتا ئورۇنغا قويۇش، بۇ يېڭى تەنقىدچىلەرنىڭكى يېڭى-يېڭى ئۇقۇملىرى ئىكەندە. شۇ ئۇقۇملارنىڭ ئىچىدە ئەمدى شۇنداق تەسىراتقا ئاساسلىنىپ شېئىرغا باھا بېرىدىغان ئەدەبىي تەنقىد مېتودىنى نەزەرىيەچى ۋىلموس تەسىراتنى خاتا ئورۇنغا قويۇش دەپ ئاتايدۇ. ئۇنىڭ شەرھلىشىگە ئاساسلانغاندا، تەسىراتنى خاتا ئورۇنغا قويۇش بەدىئىي ئەسەر ۋە ئۇنىڭ ئۈنۈمىنى بىر تاياقتا ھەيدەش دېگەنلىكتۇر. ئۇنداقتا بەدىئىي ئەسەرنىڭ ئۈنۈمى نېمە؟ مەسىلەن، تەسىرات، تەسىرات بەدىئىي ئەسەرنىڭ ئۈنۈمىدىن كېلىۋاتقان تەسىرات. بەدىئىي ئەسەرنىڭ ئۈنۈمىدە تەسىرلەندۈرۈش كۈچى بار. شۇڭا تەسىرات بەدىئىي ئەسەرنىڭ ئۈنۈمىدىن كېلىۋاتقان تەسىرات. بۇ يەردە نېمە دەيدۇ؟ بەدىئىي ئەسەر ۋە ئۇنىڭ ئۈنۈمىنى بىر تاياقتا ھەيدەش دېگەنلىك. بۇنى تازا قوبۇل قىلغىلى بولمىدىغۇ بۇ پىكىرنى، ۋەتەنداش. بەدىئىي ئەسەرنىڭ ئۈنۈمى باركەن، تەسىرات شۇ يەردە پەيدا بولدى. تەسىرات ئۈنۈمگە يارىشا پەيدا بولدى. نېمىشقا بۇ يەردە ئۈنۈم بىلەن تەسىراتنى بىر گەۋدىلەشتۈرگىلى بولمايدۇ؟ نېمىشقا بۇ يەردە بۇنى بىر تاياقتا ھەيدىگىلى بولمايدۇ؟ بۇنىڭ ئۆزى بىر گەپ. بۇ تەسىراتنى خاتا ئورۇنغا قويۇشتىن كەلگەن بولىدۇ، دەيدۇ. بۇ خاتا ئورۇنغا قويۇش تۆت تۈرلۈك بولىدۇ، تۆت خىلغا بۆلۈنىدۇ. بىرىنچى، ھېسسىياتچان تەسىرلىنىش شەكىللىك ئەدەبىي تەنقىد. بۇ خىل مېتود، بىر خىل مېتود. يۇقىرىدا ھازىر مۇشۇ مېتودنى تەنقىدلەۋاتىدۇ. لېكىن سىز دىققەت قىلىڭ، بىز، سىز بۇنىڭ بىلەن شۇغۇللىنىپ كەلگەن. سىز، بىز بۇنى مۇلازىمەت ئورنىدا ياكى، ياق، مۇلازىمەت ئورنىدا ئەمەس. سىز، بىز بۇنى ئەدەبىي تەنقىد دەپ يېزىپ كەلگەن بىر ۋاقىتلاردا، ۋەتەنداش. نېمە دەيدۇ؟ ھېسسىياتچان تەسىرلىنىش شەكىللىك ئەدەبىي تەنقىد. ئۇ ئوقۇرمەننىڭ ھېسسىياتى تەرەپتىن كېلىپ، بەدىئىي ئەسەرنى تەتقىق قىلىدۇ. كىتاب ئوقۇدى، شېئىرنى ئوقۇدى، ئۇنىڭ ھېسسىياتى نېمە؟ ئەسلى بەدىئىي ئەسەردە ئۆزىنىڭ ئۆزىگە خاس ھېسسىيات بولىدۇ. ئۇنىڭدىن تەسىرلەنگەن ئوقۇرمەننىڭ ھېسسىياتى نېمە؟ مۇشۇ نۇقتىدىن كېلىپ تەتقىق قىلىدۇ. ھېسسىياتچان تەسىرلىنىش شەكىللىك ئەدەبىي تەنقىد. ئوقۇرمەننىڭ زوقلىنىشى ياكى مەيۈسلىنىشىگە ئېتىبار بېرىدۇ. ياكى گۈزەللىك نۇقتىئىنەزىرىدە زوق ئالىدۇ ئوقۇرمەن بۇ بىر پارچە شېئىردىن. ياكى خۇنۈكلۈك دەرىجىسىدە زوق ئالىدۇ ئوقۇرمەن بۇ بىر پارچە شېئىردىن. مۇشۇ ئىككى نۇقتىنى تەكشۈرۈش ئاساسى قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ھېسسىياتچان تەسىرلىنىش شەكىللىك ئەدەبىي تەنقىد مېتودىنى يارىتىدۇ، دەيدۇ. ئىككىنچى، تەسەۋۋۇرچان تەسىرلىنىش شەكىللىك ئەدەبىي تەنقىد. تەسەۋۋۇرچان تەسىرلىنىش شەكىللىك ئەدەبىي تەنقىد. بۇ تەنقىد مېتودى دىققەت قىلىدىغان نۇقتا، بەدىئىي ئەسەرنىڭ ئوقۇرمەننىڭ تەسەۋۋۇرىنى قوزغىشى، ئوقۇرمەننىڭ ئېڭى ۋە تەپەككۇر جەھەتلەردىن قوزغىتىلغان ئىنكاسىغا قىزىقىدۇ. شۇ نەرسىگە دىققەت قىلىڭ، ۋەتەنداش. بۇ ناھايىتى ئىنچىكە، بەك نازۇك ھادىسە بۇ ئەدەبىيات ساھەسىدە. ئۈچ كۇپلېت شېئىر بار دەيلى. شېئىرنىڭ ئوبيېكتىپ مەزمۇنى، باشتا ئېيتقاندەك، ئۇنىڭ ئۈنۈمى ئالدىڭىزدا تۇرۇپتۇ. شېئىرغا سىڭدۈرۈلگەن ھېسسىياتنى سىز شېئىرنى ئوقۇش جەريانىدا ھېس قىلىپ بولدىڭىز ۋە بۇ ھېسسىياتتىن پايدىلاندىڭىز ۋە زوقلاندىڭىز. شۇ جەرياندا سىزدە بىر خىل قايتىلىنىش ياكى سىزنىڭ مەيدانىڭىزدا يەنە بىر تەسەۋۋۇر جەريانى پەيدا بولدى. شائىرنىڭ تەسەۋۋۇر ھەرىكىتىدىن ئۇنىڭ قولىدىن چىققان ئۈچ كۇپلېتلىك بىر پارچە شېئىر. ئەمدى شېئىرنى ئوقۇغاندىن كېيىن شۇنىڭغا ئاساسلىنىپ سىزدە يەنە تەسەۋۋۇر پەيدا بولىدۇ. ئۇ تەسەۋۋۇر بەلكى شېئىرىي تەسەۋۋۇر، ئۇ تەسەۋۋۇر بەلكى تەسىرلىنىش تەسەۋۋۇرىدۇر. بۇ ھەرگىز ئەدەبىي ئەسەرنىڭ ئۆزىدىكى ھېسسىيات ئەمەس. ئەدەبىي ئەسەرنى ۋۇجۇدقا كەلتۈرگەن تەسەۋۋۇر ئەمەس. بۇ ئىككىنچى مەيدان. چۈنكى سىز ئىككىنچى ئادەم. سىز ئوقۇرمەن سۈپىتىدە بۇنى ئوقۇۋاتىسىز. شۇڭا بۇ يەردە سىزنىڭ شېئىرنى ئوقۇشتىن پەيدا بولغان تەسەۋۋۇرىڭىز بىلەن شائىرنىڭ يېزىپ بولغان ئەسەردىكى تەسەۋۋۇرى ئوخشاش بولمايدۇ، ۋەتەنداش. ھەرگىز ئوخشاش بولمايدۇ. ئويلاپ بېقىڭ. بىر شېئىرنى ئوقۇۋاتقان ۋاقتىڭىزدا، ياخشى يېزىلغان بىر شېئىرنى ئوقۇۋاتقان ۋاقتىڭىزدا سىزدە دەرھال تەسەۋۋۇر پەيدا بولىدۇ. بۇ خاسلىق جەھەتتە ئۆزىڭىزگە خاس. بۇ بەدىئىي ئەسەرگە خاس ئەمەس ۋە ياكى شائىرغا خاس ئەمەس. بۇ خاسلىق جەھەتتە ئۆزىڭىزگە خاس. بۇ يەردە ئىككى خىل تەسەۋۋۇر. شېئىرنى ۋۇجۇدقا چىقارغان شائىرنىڭ تەسەۋۋۇرى، شېئىرنى ئوقۇغاندىن كېيىن تەسىرلەنگەن ئوقۇرمەننىڭ تەسەۋۋۇرى. ئىككى ھادىسە. شۇڭا بۇ يەردە نېمە دەيمىز؟ تەسەۋۋۇرچان تەسىرلىنىش شەكىللىك ئەدەبىي تەنقىد. بۇ تەنقىد مېتودى دىققەت قىلىدىغان نۇقتا بەدىئىي ئەسەرنىڭ ئوقۇرمەننىڭ تەسەۋۋۇرىنى قوزغىشى ۋە قوزغىتىلغان ئىنكاسقا قىزىقىدۇ. مەسىلەن، ئوقۇرمەننىڭ بەدىئىي ئەسەردىن ئېرىشكەن ئىدىيە ۋە ئۇنىڭغا قوشۇلۇپ كەلگەن ئىلھامى قەلبنىڭ چوڭقۇر قېتىدا تىترەك پەيدا قىلىشى، ئەسەرنى ئوقۇپ ئەركىن تەسەۋۋۇر قىلىشى ۋە جانلىق ئوبرازدا ئىمالارنى تەسۋىرلەشنى، قاتارلىقلارنى تەسۋىرلەشنى ئۆز ئىچىگە ئالىدۇ. تەسەۋۋۇرىڭىزنى پەيدا بولىدۇ. باشتا ئېيتتۇق، ئوبراز. ئىككىنچى بىر خىل تەسەۋۋۇر، ئىككىنچى بىر خىل ئوبراز سىزنىڭ ۋۇجۇدىڭىزدا. بىر ئىماگدىن تەسىرلەندىڭىز، سىز ئۇ تەسىردە قالمىدىڭىز. شۇ ئىماگدىن تەسىرلەنگەندىن كېيىن سىزنىڭ تەسەۋۋۇرىڭىزدا ئىككىنچى بىر ئىماگ، ئوبراز پەيدا بولدى. مانا بۇ تەسىرلىنىش، تەسەۋۋۇرچان شەكىللىك. تەسەۋۋۇرچان تەسىرلىنىش شەكىللىك ئەدەبىي تەنقىد مېتودىدۇر. ئۈچىنچى، فىزىيولوگىيەلىك تەسىرلىنىش خاراكتېرلىك ئەدەبىي مېتود. فىزىيولوگىيەلىك تەسىرلىنىش جەھەتتىكى ئەدەبىي مېتود ياكى تەنقىد مېتودى بۇنىڭدا مەيلى ئوقۇرمەن بولسۇن، مەيلى توقۇرمەن بولسۇن، بىراز ئەمدى ھېلىقى ئادەمنىڭ نېمە دەيمىز، ھېلىقى بەزىدە چاكىنا تەسەۋۋۇر قىلىش تەرەپلىرىگىمۇ كېتىدۇ. چۈنكى بەدىئىي ئەسەرلەرنىڭ كۆپىدە ۋەقەلىك سۈپىتىدە مۇھەببەت تەسۋىرلىنىدىغۇ، ۋەتەنداش. ياشلارنىڭ مۇھەببىتى يەنە قانداق بولمىسا بىر مۇھەببەت ماۋزۇسى، مۇھەببەت قىستۇرمىسى ياكى شۇ دەرىجىدە بىر ئىپادىلەش بۇ بەدىئىي ئەسەرلەردە چوقۇم بولىدۇ. بۇنداق ۋاقىتتا ئوقۇرمەننىڭ سىرتىدىكى، مەسىلەن، فىزىيولوگىيەلىك تەسىرلىنىش خاراكتېرلىك ئەدەبىي تەنقىد. بۇ شۇنىڭغا مەنسۇپ، بۇ ئوقۇرمەننىڭ فىزىيولوگىيەلىك ئىنكاس قايتۇرۇشىغا ئاساسلىنىپ، ئەسەرنىڭ قىممىتىنى باھالايدۇ. بۇنىڭ بېرىلگەن تەبىرىمۇ شۇنچىلىك ئىكەن. شۇ يەردە توختاپ قالىمىز. تۆتىنچى، خىيالىي سەزگۈ شەكىللىك ئەدەبىي تەنقىد مېتودى. خىيالىي سەزگۈ شەكىللىك ئەدەبىي تەنقىد مېتودى. بۇ يەردە فانتازىيەمۇ دەيمىز، خىيالچانمۇ دەيمىز، ياكى ئورۇنلۇق تەسەۋۋۇر قىلىش ياكى ئورۇنسىز تەسەۋۋۇر قىلىشمۇ دەيمىز، ياكى خام خىيالمۇ دەيمىز، ياكى پىشقان خىيالمۇ دەيمىز. مۇشۇ جەريانغا كىرىپ كېتىش. ئەسەرنى ئوقۇغاندىن كېيىن مۇشۇ جەريانغا كىرىپ كېتىش، بۇنى خىيالىي سەزگۈ شەكىللىك ئەدەبىي تەنقىد مېتودى. نەزەرىيەچى ۋىتموس بۇ تەنقىد مېتودىنىڭ ماھىيىتىنى شەرھلەپ بەرمىدى. ئۇ كەلتۈرگەن مىساللاردا ھۆكۈم قىلساق، بۇ تەنقىد مېتودى ئوقۇرمەننىڭ خىيالچان ھالىتىگە بېرىپ تاقىلىدۇ. بۇنداق ھالەتتە ئوقۇرمەن ھېكايە رومانلارنىڭ توقۇلما ھېكايىچانلىقىغا ئىشىنىدۇ ياكى ئەدەبىيات دۇنياسىغا پۈتۈنلەي چۆكۈپ كېتىدۇ. ئۆزلۈكنى ياكى ئۆزىنى ۋە رېئال دۇنيانى ئۇنتۇپ قالىدىغان دەرىجىگە يېتىدۇ. بىزمۇ بىر ۋاقىتلاردا ياش ئىدۇق، ۋەتەنداشلار، ياش ئىدۇق. 20-ئەسىرنىڭ 60-يىللىرىدا مەن دېدىم، شۇ ۋاقىتتىكى ئۆزبېكىستان، قازاقىستاندىن شۇ ئەللەرنىڭ ئەدەبىياتى كىرىپ تۇراتتى. كىتابچى بولۇپ كىرىپ تۇراتتى. شۇ ۋاقىتتا دەسلەپتە ئەنە ئاشۇ ئەللەردە تەرجىمە قىلىپ، جۇمۇ، قازاقىستاندا تەرجىمە قىلىپ ئۇيغۇر تىلىغا، تاشكەنتتە تەرجىمە قىلىپ ئۇيغۇر تىلىغا، شۇنداق ئەدەبىيات كىرىپ تۇراتتى، ئاشۇ مىللەت، ئۆزبەك، قازاق مىللەتلىرىنىڭ ئەدەبىياتى. شۇ ۋاقىتتا بىرىنچى بولۇپ ئابدۇللا قادىرى، ئۆزبەكنىڭ تالانتلىق يازغۇچىسى جۇلقۇنباي، ئۆتكەن كۈنلەر رومانى. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ ئىككىنچى رومانى مېھرابتىن چايان. ئۇنىڭ ئۈچىنچى رومانى، ئۇ كىرەلمىدى، كۆرەلمىدىم. شەخسەن مەن كۆرەلمىدىم، كىردىمۇ، كىرمىدىمۇ، كېيىن بىلەلمىدىم. چولاق كەتمەن. ئۈچ پارچە پوۋېست شەكىللىك، ئەمەلىيەتتە رومان دېسىڭىزمۇ بولىدۇ. ئاشۇ ئەسەرلەر كىرگەندە، ۋەتەنداش، بولۇپمۇ ئۆتكەن كۈنلەر رومانىنى ئوقۇغاندا، بۇنىڭدا شەرق مەدەنىيىتى، يەنى ئوتتۇرا ئاسىيا مەدەنىيىتى، ئوتتۇرا ئاسىيا مىللەتلىرىنىڭ مەدەنىيىتى ۋە شۇ مەدەنىيەت تۇرمۇش، شۇ مەدەنىيەت ھالىتى ۋە شۇ تۇرمۇش مەنزىرىسىدە چوڭ بولغان ئىنسانلارنىڭ تۇرمۇشى ۋە ھاياتىدىكى بىر مۇھەببەت پاجىئەسى، ۋەتەنداش. مەن باشتا ئېيتتىم، شۇ ۋاقىتتا سىزمۇ، بىزمۇ سىزدەك ياش ئىدۇق. شۇ ۋاقتىدا ھازىر مانا مۇشۇ خىيالىي، سەزگۈ شەكىللىك ئەدەبىي تەنقىد. بۇ كىتابنى ئوقۇپ، ھەر بىر ئادەم خىيالىي ياكى بىر مەۋھۇم دۇنياغا كىرىپ قالغاندەك، بىر ئىككى كۈن گومۇش بولۇپ قالغاندەك. مەسىلەن، ئۆتكەن كۈنلەر رومانىدىكى ئاتابېك، ئۇنىڭ مۇھەببەت بىلەن نىكاھلانغان ئايالى كۈمۈش بىبى ۋە كۈمۈش بىبىگە كۈندەشلىك قىلغان زەينەپ ئاخىرى زەھەر بېرىپ، كۈمۈش بىبىنى ئۆلتۈرىدۇ، ۋەتەنداش. مۇشۇ ئۆتكەن كۈنلەرنى ئوقۇغان ۋاقىتتا بىزنىڭ بالا ۋاقتىمىز، ياش ۋاقتىمىز مۇشۇنداق سەزگۈ، خىيالىي سەزگۈنىڭ ئىچىگە چۈشۈپ قالغان ئىدۇق، ۋەتەنداش. بەدىئىي ئەسەرنىڭ ئۈنۈمى ئەنە شۇنداق بولىدۇ. ئابدۇللا قادىرى ئۆزبەكنىڭ تالانتلىق يازغۇچىسى، 1937-يىلى ستالىننىڭ قىرغىنچىلىقى، باستۇرۇش سىياسىتىدە ئېتىپ تاشلاندى، ۋەتەنداش. بۇ تەنقىد مېتودىنىڭ ماھىيىتىنى شەرھلەپ بەرمىدى دەيدۇ. ھېكايە رومانلاردا پۈتۈنلەي خىيالىي دۇنياغا چۆكۈپ كېتىدۇ، ئۆزلۈكنى، مەننى يوقىتىپ قويىدۇ ياكى مەننى مۇشۇ رومان، مۇشۇنداق ھېكايەتلەردىن ئىچىدىن ئىزدەپ تېپىۋالىدۇ دەيدۇ. يۇقىرىقى تۆت خىل تەسىراتنى خاتا ئورۇنغا قويۇش مېتودىنىڭ، ئەدەبىي تەنقىد مېتودىنىڭ ئورتاق ئالاھىدىلىكى دىققەت نۇقتىسىنى ئوقۇرمەننىڭ ۋۇجۇدىغا قويىدۇ. مۇشۇ تۆت خىل ئالاھىدىلىكنىڭ ھەممىسى پەقەت ئوقۇرمەننىڭ ۋۇجۇدىدا ئىنكاس تاپىدىغان، ئوقۇرمەننىڭ ۋۇجۇدىدا ھازىر بولىدىغان تەنقىد مېتودلىرىدۇر. ئوقۇرمەننىڭ تەسىراتىنى ۋە ئوقۇرمەننىڭ ئىنكاسىنى قايتۇرۇپ تەتقىق قىلىدۇ، ئوبيېكت قىلىدۇ. ئوبزورچى رىچاردنىڭ يېڭى ئەدەبىي تەنقىدچىلىككە قوشقان تۆھپىسى زور بولسىمۇ، بۇ مەسىلىدە كىشىلەر ھۇجۇم قىلىدىغان ئوبيېكتقا ئايلانغان. مۇشۇ تۆت تەنقىد مېتودى مەسىلىسىدە رىچارد كىشىلەر تەنقىد قىلىدىغان ئوبيېكتقا ئايلىنىپ قالدى. بەدىئىي ئەسەرنىڭ گۈزەللىكى، ئوقۇرمەننىڭ پسىخىك تەڭپۇڭلۇقىدا دەيدىغان نەزەرىيە تىپىك ھالدا تەسىراتنى خاتا ئورۇنغا قويۇش دېگەنلىكتۇر. بەدىئىي ئەسەرنىڭ گۈزەللىكى، ئوقۇرمەننىڭ پسىخىك تەڭپۇڭلۇقىدا دەيدىغان. مەن باشتا ئېيتتىم، خىيالىي سەزگۈ، شەكىللىك تەنقىد مېتودى دېدىم. مەن ئۇنىڭغا ئۆتكەن كۈنلەر رومانىنى مىسالغا ئېلىپ بەردىم، ۋەتەنداش. مۇشۇ يەردە پسىخىك تەڭپۇڭلۇق بولامدۇ؟ زوقلانغاندا، ئوقۇغاندا، خىيالىي دۇنياغا كىرگەندە، سەن پسىخىك تەڭلىك بىلەن كىرىۋاتامسەن ياكى پسىخىك تەڭلىك بۇزۇلۇپ كېتىش بىلەن كىرىۋاتامسەن؟ مەسىلەن، سەن شۇنى ھېس قىلىشىڭ مۇمكىن، ئۆتكەن كۈنلەر رومانىدا كۈمۈش بۈبۈ ئۆلمەسلىكى كېرەك. سەن ئوقۇرمەن، مەن ئوقۇرمەن، ئۆلمەسلىكى كېرەك. ئۇنىڭ سىياسىي، كەچۈرۈڭلار، سىياسىي دەپ ئاغزىم چىقىپ كەتتى. كۈمۈش بۈبۈگە زەينەپ كۈندەشلىك قىلماسلىقى كېرەك. مۇشۇ ۋەقە سادىر بولماسلىقى كېرەك. ھەر بىر ئوقۇرمەننىڭ تەسەۋۋۇرىدا، خىيالىدا شۇ نەرسە بار. لېكىن تەسەۋۋۇرنىڭ ئەكسىچە، بۇ ئەسەردە كۈمۈش بۈبۈ كۈندەشلىك بىلەن زەھەر ئىچىپ ئۆلۈشكە بېرىدۇ. بۇنداق ۋاقىتتا سېنىڭ ئەدەبىي ئەسەردىن كۈتكەن ئىدىيەلىرىڭ نېمە ئىدى؟ ئۈمىدىڭ نېمە ئىدى؟ بەدىئىي ئەسەرنىڭ ئاقىۋىتى نېمىشقا بۇنداق ئاخىرلاشتى؟ دېمەك، بۇ يەردە ئوقۇرمەننىڭ كەيپىياتىدا پسىخىك تەڭلىك بولامدۇ؟ ياق. بۇ ۋاقتىدا ئوقۇرمەننىڭ ھېسسىياتىدا پسىخىك ياكى روھىيەتلىك چۈشكۈنلۈك پەيدا بولىدۇ. شۇڭا بۇ يەردە ھەر قانداق ۋاقىتتا بەدىئىي ئەسەرنى ئوقۇغاندا بەدىئىي ئەسەرنىڭ ئۈنۈمى پسىخىك ياكى روھىي تەڭپۇڭلۇق ئاستىدا ۋۇجۇدقا چىقىدۇ دېگەن تەلەپنى قويالمايسىز. ھازىر مەن شۇ ۋاقىتتىكى ئۆزۈمنىڭ ھېسسىيات، ئوقۇغان ۋاقىتتىكى ھېسسىياتىمنى سىزگە سۆزلەپ بېرىۋاتىمەن. بۇ يەردە تەڭپۇڭلۇق ئەمەس، روھىي تەڭپۇڭلۇق ئەمەس، روھىي چۈشكۈنلۈك. ئۈمىدنىڭ، كۈتۈشنىڭ ئەكسىچە، بەدىئىي ئەسەرنىڭ ئاخىرقى كۇلمىناتسىيە نۇقتىسىدا يېتىشنىڭ، كۈتۈشنىڭ ۋە ئويلاشنىڭ، ئۈمىد قىلىشنىڭ ئەكسىچە تامامەن مەغلۇپ، سىز روھىي جەھەتتە مەغلۇپ بولغان بولىسىز. چۈنكى بەدىئىي ئەسەر ئانداق ئاخىرلاشتى. بۇمۇ تىپىك ھالدا تەسىراتنى خاتا ئورۇنغا قويۇش دەپ ئاتىلىدۇ دەيدۇ. نەزەرىيەچى لەن سېيمنىڭ خۇلاسىسى شۇ بولدىكى، ئوقۇرمەننى تەتقىق قىلىش ئەدەبىي تەنقىد ھېسابلانمايدۇ. چۈشەندىڭىزمۇ؟ بۇنىڭدا مەيلى تەسەۋۋۇرچان شەكىللىك ئەدەبىي تەنقىد مېتودى، مەيلى ھېسسىياتچان شەكىللىك ئەدەبىي تەنقىد مېتودى، مەيلى خىيالىي سەزگۈ شەكىللىك ئەدەبىي تەنقىد مېتودى، مەيلى فىزىيولوگىيەلىك تەنقىد مېتودى، بۇلارنىڭ ھەممىسىنى مۇشۇ شەكىلدە تەتقىق قىلىش ئەدەبىي تەنقىد ھېسابلانمايدۇ دەيدۇ. بۇ يەردە راست ئاساسى بار. نېمە ئاساسى بار؟ سىز مۇشۇ تەنقىد مېتودى بويىچە نەزەرىيە يارىتالمايسىز. ئۇقۇملاشقان بىر سىستېما يارىتالمايسىز. چۈنكى ھېسسىياتقا بىر ئۆلچەم قويسىڭىز، ئۆلچەم بارما؟ مەسىلەن، بىر ئادەمنىڭ تەسەۋۋۇرىغا ئۆلچەم قويسىڭىز، ئۆلچەم بارما؟ دېمەك، ئۆلچەم يوق ئىكەن، سىزنىڭ ئەدەبىي تەنقىد نەزەرىيىڭىزدىمۇ ئۇقۇم تۇرغۇزالمايسىز. شۇڭا بۇ يەردە بۇنى ئەدەبىي تەنقىد ئەمەس دەپ ھېسابلاشمۇ توغرا. ئۇنداقتا نېمە دەيمىز؟ تەسىرات ماقالىسى. ھەممە ئادەم مۇشۇنى يازالايدۇ، مۇشۇ مېتودتا. بۇ تەسىرات ماقالىسى. پۈتۈنلەي ئىنكار قىلىش ئەمەس، تەسىرات ماقالىسى. نەزەرىيەچى ۋىتموس مۇھاكىمە قىلىپ، ئوقۇرمەنلەرنى تەتقىق قىلىشنى نەزەرىيەۋى ئاساس بىلەن تەمىنلەيدىغان ھازىرقى زامان تىل مەنىسى دېگەن ئۇقۇمنى ئوتتۇرىغا قويدى. ئۇ ئىشلەتكەن ئاتالغۇ تەسۋىرلەش خاراكتېرلىك ياكى بىلىش خاراكتېرلىك دەپ ئىككىگە ئايرىدى. ئۇنىڭ نەزەرىيەۋى ئاساسى مۇنداق: تىلنىڭ ھېسسىيات ئىقتىدارى ۋە تەسۋىرلەش ئىقتىدارىنىڭ مۇقەررەر باغلىنىشى يوق. بۇ خاتا ھۆكۈم بوپتۇ، ۋەتەنداش. سىز يېزىۋاتىسىز، تەسۋىرلەۋاتىسىز. ھېسسىيات توغرىسىدا توختىلىۋاتىسىز. ئەگەر تەسۋىرلەش بولمىسا، ھېسسىيات نۇقتىسىدا قانداق توختىلىسىز؟ بۇ مۇمكىن ئەمەس. بۇ يەردە تەسۋىرلەش بىلەن ھېسسىياتنىڭ مۇقەررەر باغلىنىشى يوق دېگەن، بۇنى قوبۇل قىلغىلى بولمايدۇ، بۇ كۆز قاراشنى. ئەگەر راستتىنلا شۇنداق بولىدىغان بولسا، ئۇنداقتا ئەدەبىي ئەسەردىكى ھېسسىيات پەقەت ئوقۇرمەننىڭ ئىنكاسىنى تەتقىق قىلىش ئارقىلىقلا ئېرىشكىلى بولىدىغان ھېسسىياتتۇر. بۇ ئەلۋەتتە شۇنداق. ئوقۇرمەن ئوقۇدى، ئوقۇرمەننىڭ ھېسسىياتى نېمە؟ مەن ھازىر ئۆتكەن كۈنلەر توغرىسىدا ھېسسىياتىمنى سۆزلەپ بەردىم. مەن شۇ ئارقىلىق تەتقىق قىلىمەن. بۇ ئەلۋەتتە توغرا. بەدىئىي ئەسەرنى تەتقىق قىلىدىغان سۆزلەرنىڭ مەنىسى بۇ يەردە پۇت تىرەپ تۇرالمايدۇ. بۇ گەپنى ئارتۇقچە قويۇلغان بىر جۈملىدەك قىلىدۇ بۇ جۈملە، ۋەتەنداش. تەسۋىر، تەسۋىرىي جۈملە، ھېسسىيات، تەسۋىرىي ھېسسىيات. يەنى ھېسسىيات، تەسۋىرىي ھېسسىيات، تەسۋىرىي جۈملىنىڭ ئىچىدىكى ھېسسىيات. شۇڭا بۇنى ئا شەكىلدە ئىنكار قىلىش ۋىلموسنىڭ ئۆزىنىڭ ئىشى. بۇ شەكىلدە ئېتىراپ قىلىش، بۇ مېنىڭ ئىشىم. سەن نېمە؟ بۇ تۆت خىل تەنقىد مېتودى بۇ ئوقۇرمەننىڭ ھېسسىياتىغا بېرىپ چېقىلىدىغان، تۇتىدىغان تەسىراتىغا بېرىپ چېتىلىدىغان نەرسە ئىكەن، ھادىسە ئىكەن. ئۇنى نەزەرىيەگە ئايلاندۇراي دېسەڭ مۇمكىن ئەمەس. پەقەت تەسىرات ماقالىسى شەكلىدە بۇ تەنقىدتىن پايدىلىنىشقا بولىدۇ. مانا ئاڭلاپ تۇرۇڭ، بۇنى قانداق تەھلىل قىلىمىز سىز ھازىر مۇشۇ مېتودلارنىڭ بىرسىنى، مانا شۇ يېرىنى ئاڭلاڭ. مەرھۇم شائىرىمىز، مۇتەپەككۇرىمىز تېيىپجان ئەلىيوۋنىڭ شېئىرى. يۈرەك ياشلىرى، يەنى يۈرەك يىغلايدۇ. كۆپتىن بېرى چۈشۈم بۇزۇلۇپ، ئۆتەر ئىدى غەشلىكتە كۈنۈم. بۈگۈن مانا شۇم خەۋەر كېلىپ، چۈشۈپ كەتتى ئىچىمگە ئۈنۈم. تامدى مونچاق، مونچاق ياشلىرىم. كۆزدىن ئەمەس، يۈرەكتىن تامدى. تۈنۈگۈنلا بار ئىدى ئانام، مەڭگۈ ئايرىلىپ قاپتىمەن ئەمدى. ئانا، شۇنداق يەرگە كېتىپسىز. ئانا دېسەم ھە دېمەيدىغان، مەن قالدىم بەك ئېغىر ئازابقا، ئەسلەپ تولغىنىپ ھەسرەت يەيدىغان. يەنە بىر ئوقۇۋېتەي مۇشۇ كۇپلېتنى، ۋەتەنداش. ئانا، شۇنداق يەرگە كېتىپسىز. ئانا دېسەم ھە دېمەيدىغان، مەن قالدىم بەك ئېغىر ئازابقا، ئەسلەپ تولغىنىپ ھەسرەت يەيدىغان. بۇ ھەسرەتنى كىمدىن كۆرىمەن؟ بۇ دەردىمنى كىمدىن ئالىمەن؟ تەقدىر شۇنداققا كۆنگەچكە مەنمۇ شۇنداق دېمەي قانداق قىلىمەن؟ بۇ يەردىكى ئانا كىم؟ ۋەتەندىشىم. تېيىپجان ئېلىيوۋ، ۋەتەن ھەققىدە غەزەل، ئوچۇق ئاشكارا، پىكىر ئاشكارا، تەسۋىرىي جۈملىلەر ئاشكارا. بۇ يەردە تېيىپجان ئېلىيوۋ تۈگىمەس ناخشا، پىكىر ئاشكارا، لېكىن سىمۋوللۇق ئاشكارا. بۈگۈن بۇ يەردە ئانا، تېيىپجان ئېلىيوۋ، پىكىر ئاشكارا، لېكىن سىمۋوللۇق ئاشكارا. تېما ۋەتەن، ئانا ۋەتەن. ۋەتەن، ئانا ۋەتەن. ۋەتەن ھەققىدە غەزەل، ئانا ۋەتەن. بۈگۈن ئانا، ئانا ۋەتەن. شۇنداقلا تۈگىمەس ناخشا، ئانا ۋەتەن. بۇ يەردە تۈگەۋاتقان كىشى كىم؟ ئانا دېسەم ھە دېمەيدىغان. شۇنداق يەرگە كېتىپسىز، ئانا دېسەم ھە دېمەيدىغان. خىتاي مۇستەملىكىچى يەنە كەلدى. تۈنۈگۈنلا بار ئىدى مېنىڭ بۇ ۋەتىنىم، بۇ ئانام. ئانا ۋەتىنىم تۈنۈگۈنلا بار ئىدى. 1944-يىلى بار ئىدى. ھەتتا تېيىپجان ئېلىيېۋ شۇ ئىنقىلابقا قاتناشقان ئىدى. بۈگۈن ۋەتەن قېنى؟ غايىب. ئانا دېسەم ھە دېمەيدىغان. ئەمدى بۇ كىشى تەبىئەتتىكى تولۇق، تەبىئەتتىكى تەبىئىي كېمىيىش، تەبىئەتتىكى تەبىئىي تۇنۇقلىنىش ياكى نەسىل قالدۇرۇش، بىر مىللەت، بىر ئاھالە، ئاۋام ئاھالىنىڭ بۇ تۇرمۇشىدىكى، ئادەتتىكى تەبىئەت بەرگەن بىر قانۇنىيەت. ئانا كەتتى دېدى، بۇ يەردە كېتىۋاتقان ئانا تېيىپجان ياكى كىمنى تۇغۇپ چوڭ قىلغان ئانا ئەمەس. بۇ يەردە كېتىۋاتقان ئانا، ئانا ۋەتەن. ئانا دېسە ھە دەپ جاۋاب بېرەلمەيۋاتقان ئانا يەنىلا ئانا ۋەتەن. سىمۋوللۇق تەسۋىرىي ھېسسىيات، سىمۋوللۇق مەنا ھېسسىيات، ۋەتەن، ۋەتەنپەرۋەرلىك. بۇ شېئىرلارنى كېيىن ئىلى ياشلىرى، تەمبىر دۇتار بىلەن ناخشا قىلىپ، ناخشا قىلىپ ئېيتتى، ۋەتەنداش. بۇنىڭدىن يەنە شۇ ئوقۇرمەنلەرنى ھازىر تەتقىق قىلدۇققۇ. ئوقۇرمەنلەرنى كۆرسىڭىز، ئۇلار ئويغاق، ئۇلار ئەقىللىق، ھەرقانداق نەرسىنى بىلىپ تۇرىدۇ، چۈشىنىپ تۇرىدۇ، كۆرۈپ تۇرىدۇ. تېپچان ئېلىيېۋنىڭ بۇ شېئىرى ناھايىتى ئۇزۇن يېزىلغان شېئىر. شۇ شېئىرنىڭ ئىچىگە كىرگۈزۈلگەن مۇشۇ بىر پارچە. بۈگۈن بىز تەھلىل قىلىۋاتقان مۇشۇ بىر پارچە، ۋەتەنداش. يېڭى تەنقىد نەزەرىيىچىسى ۋىموست بۇ خىل تەتقىق قىلىش ئۇسۇلىنى رەت قىلدى. قايسى ئۇسۇلنى؟ باشتا نېمە دېدۇق؟ ھېلىقىدەك، ھېلىقى خاتا قويۇش، تەنقىد مېتودىنى خاتا قويۇش ئۇسۇلىنى رەت قىلدى. ئىدىيە ياكى پىكىرنى تىل بىلەن تەسۋىرلەش ھېسسىياتنى تەسۋىرلەشنى ياكى ھېسسىياتلىق تەسۋىرلەشتىن ئايرىلمايدۇ. مانا بۇ توغرا يەرگە كەلدىمۇ؟ تەسۋىرىي جۈملە، ھېسسىياتىي جۈملە، ھېسسىياتىي جۈملە، تەسۋىرىي جۈملە. پىكىرنى ۋە ئىدىيەنى تەسۋىرلەش تەسۋىرلەشتىن ئايرىلمايدۇ. تەسۋىرلەش ھېسسىياتتىن ئايرىلمايدۇ. بەدىئىي ئەسەرنىڭ ھېسسىيات بىلەن مەزمۇنى ئۇنىڭ ئوچۇق مەناسى بىلەن ئەمەس، بەلكى ئەسەرنىڭ يوشۇرۇن بېشارىتى بىلەن ئوتتۇرىغا چىقىدۇ. قانداق؟ مانا ھازىر ئانا شۇنداق يەرگە كېتىپسىز. ئانا دېسەم ھە دېمەيدىغان. نېمە؟ يوشۇرۇن. قارىسىڭىز، ئادەتتە ئۆلۈم يېتىم ھەممە يەردە بولۇپ تۇرىدۇ. لېكىن بۇ شېئىردىكى گەپ مەنادىكى ئاتا-ئانا مۇھەببىتى ياكى ئانا ۋەتەن، ئۇ باشقا گەپ. شۇڭا بۇ يەردە بۇ يوشۇرۇن مەنا، يوشۇرۇن پىكىر بىلەن ئوتتۇرىغا چىقىدۇ. ئوقۇرمەننىڭ تەسىراتى بەدىئىي ئەسەرنىڭ ھېسسىياتلىق مەزمۇنىغا باراۋەر بولمايدۇ. دېمەك، ئەدەبىي ئەسەرنىڭ ھېسسىياتلىق مەزمۇنى كونكرېتلىقى ئەدەبىي ئەسەرنىڭ ئۆزىگە خاس. ئوقۇرمەننىڭ بۇنىڭدىن پەيدا بولىدىغان تەسەۋۋۇرى، ھېسسىياتى ئوقۇرمەننىڭ ئۆزىگە خاس. چۈنكى بەدىئىي ئەسەرنىڭ ھېسسىياتى پەقەت بىر ياكى بەلگىلەنگەن بولىدۇ. بىر بولىدۇ، ئەدەبىي ئەسەرنىڭ ھېسسىياتى بىر بولىدۇ ياكى بەلگىلەنگەن بولىدۇ. ئاپتور ئۈچۈن شۇنداق نەرسىدە، ئۇ كونكرېتلىشىپ كېتىدۇ جۈملىدە، ئەسەردە. ئوقۇرمەننىڭ ھېسسىياتى ئادەم بىر-بىرىگە ئوخشىمىغانلىقتىن، ھېسسىياتمۇ پەرقلىق بولىدۇ. ئوقۇرمەننىڭ مەدەنىيەت ئارقا كۆرۈنۈشى، سۈپەت سۇباتى، گۈزەللىكتىن زوقلىنىش ئىقتىدارى، بىلىش ۋە پەرقلەندۈرۈش ھېسسىياتى ئىقتىدارى، تەسۋىرىي جۈملىلەرنى چۈشىنىش ياكى چۈشىنىشنىڭ دەرىجىسى جەھەتتىن پەرقلىق بولىدۇ. بىر كىتاب ئوقۇۋاتقان ئادەملەرنىڭ ھەممىسى سەۋىيەسى ئوخشاش دەمسىز؟ ياق، پەرقلىق بولىدۇ. دەل شۇنداق بولغانلىقتىن، پەقەت بەدىئىي ئەسەرنىڭ تەسۋىرىي مەزمۇنى ئارقىلىق بۇ ئەسەرنىڭ تەسۋىرىي ھېسسىيات مەزمۇنىنى توغرا چۈشىنىشكە بولىدۇ. دېمەك، تەسۋىر، جۈملە تەسۋىرى بىلەن ھېسسىيات تەسۋىرى ئوتتۇرىسىدىكى باغلىنىش بار. باغلىنىش يوق ئەمەس. تەسۋىرلەش ئارقىلىق ھېسسىياتنى چۈشەنگىلى، ھېسسىيات ئارقىلىق تەسۋىرلەشنى چۈشەنگىلى بولىدۇ. ئوقۇرمەننىڭ تەسىراتىغا تايىنىپ، سۇبيېكتىپ تەسىرات شەكىللىك تەنقىد ياكى باھالاش ئۆلچەملىرىگە يېتىپ بارغىلى بولمايدۇ. بۇ نېمە دېگەنتۇق بايا؟ بۇ تەنقىد شەكىللىرىدە بىز نەزەرىيە تۇرغۇزالمايمىز، نەزەرىيىۋى ئۇقۇملارنى يارىتالمايمىز. بىراق، مۇشۇ تۆت خىل تەنقىد شەكلىدە بىز پەقەتلا نېمە؟ تەسىرلىنىش خاراكتېرلىك ئەسەرلەرگە باھا بېرەلەيمىز.